at sa medyo. Hetoy, kuso di naman nyo. Shepherdson. Kuso etikado nyo tayo. Kur zan aspetsu to shararat khasan. Ye kamyo bad bakhtan chu onumut. Kur zan gai paigambar sapna uz billah. So bad bakhtan kai mun zahir. Tamis tak shari sana. Zalima yem nabiyan umri kai kolen hin tari. Tamis gacha kur zan sap. Yem nabiyan ek hadisas man thamo. Panch cheez man badi. Farmoni man panchan cheezan man yini nechu bakar kya kur ashi sit sit khada. مے کر اوتری روایت دون جائن بیان یہ صوفیان از روایت وار بوجو صوفیا فرماون روایت فرماون نبی لولا کو فرمو یمس پور زائی تم صبح مہمان بنن سبحان اللہ یہ گس اسلامی حکومت اسن اوتر اسن حجاب مسئلہ یت گئی سن بن گئی یازی 12th پاس منو تمس حجاب کے تو شو یہ تیبوس ایشا سدار نو پریکشا یہ ہے یہ ہے تمس بن ہز داد چکت پر کر تمس خلاف فیس بک سوشل میڈیا یوز داد بھائی اگر تمس کوئی ٹی وی سی چ کوئی اس یسن حجاب تھلن دا گئے یہ چوسی مولوں گھر نہیں کہتی چ چوسی بوئی بندت گژھن تم سیس بوئی سترپ تہ کرن ام سیس مال سترپ تہ کرن نہ کیم سن عزت نفس ختم کر کات کر ہز امام شافعی اند بیس تنہائی مز نشیت کر سگئی زینت یس کوش تنہائی مز نشیت کر سگئی زینت یس کوش سریام نشیت کر سگئی رسوائی رسوائی تو نشت گا فرق گھنٹہ گھنٹہ یہ سپنس بیاک روایت یہ فرمان حضور علیہ السلام فرمو کہ یس ہسا یمس ہسا کور زے اگو بچ تمس پوس بن میں اگو بچس تمسنی گئی پرے دو پوس بن سبحان اللہ